بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی ماڑے سنگیو، ساتھیو، دوستو، یار بیلیو تے مترو، بسم اللہ کراں۔ اللہ خیر کرے۔ بالکل جناب، پروگرام مٹھیاں گلاں لئی کے تساں نا اپنا میزبان لالا فاروق حاضر خدمت ہے۔ سارے بھین بھراواں کی سلام عرض کرنے آں۔ می یاد آنا پیا کہ ایک واری ایک پرائم منسٹر صاحب اعلان کیتا سی، ایک تے نہیں، میرا خیال ہے اعلان کافی دفعہ ہوئی چکے ہوئے کہ بھئی ایئرپورٹ اتھے بہت جلد بنسی۔ ویسے میں دوستاں کی خوشخبری سنانا چاہنا، بھئی یقین کری کنو کہ اس وچ کوئی شک نہیں ہے کہ ہن تے ضلع وائز کیا بلکہ سیکٹر وائز جڑے ایئرپورٹ بنی گئے، جہاز لینڈ کرنے پے جناب۔ میرپور شہر کی اگر تکی کنو تے اس نے پنجاں چھیاں جگہ پر جڑا نا، او جہاز لینڈ کرنے۔ تساں تکیا ہوسی کہ نتھیا ٹاؤن تے چندرال آلی سائیڈ تے لگے جانا، اتھے وی ایک نکا جا ایئرپورٹ ہے وے، جتھے کوئی نہ کوئی جہاز جڑا کم و بیش لینڈ کرنا وے۔ پرانیاں ہٹیاں آلے پارک ہی تکی کنو، پارک ویران پیا وے، اس طرح پیا وے، اس نا کوئی والی وارث کوئی نہیں ہے۔ یا تو اتھے نماز جنازہ پڑھایا جانا وے، تے یا پھر راتیں مختلف پروازاں جڑیاں او لینڈ کرنیاں۔ اسے طریقے نال سیکٹر F-2 آلی سائیڈ تے لگے جاؤ، بالکل جناب، اتھے وی تساں کی پارک وی لبسن تے نال گڈیاں وی کھلتیاں ہوسن تے او جہاز وی مختلف جڑے نے اتھے مختلف اوقات کار اچ لینڈ کرنے نے۔ اسے طریقے نال جناب نانگی لگے جاؤ، نانگی وی تساں کی کوئی نہ کوئی ایریا لبھی جاسی۔ خیر، ماشاءاللہ، کافی سارے دوستاں کی پتہ وی ہے بھئی نانگی کیڑی کیڑی جگہ جہاز لینڈ کرنے نے۔ اسے طریقے نال چنگی نمبر 4 آلی سائیڈ تے کدے لگے جاؤ تو اتھے تساں کی بے شمار قسم نا کھلا ایئرپورٹ لبسی، جس نے چ مختلف جہاز ہن جڑے او لینڈ کرنے پے۔ کدے تکیا جائے، ایک نکا جہا ایئرپورٹ ہے جڑا بالکل مکی یاد آنا پیا، بھئی او نیو سٹی آلی سائیڈ تے وی ہے۔ یعنی کہ اگر ہر سیکٹر کی پھرولیا جاسی نا، تے یقین کری کنو کہ اتھے بڑیاں بڑیاں زبردست جڑیاں نا فلائٹاں او لینڈ کرنیاں۔ میں دوستاں کی گل واساں کہ اس وچ کوئی شک نہیں ہے کہ جگہ جڑی ہونی ہے جہاز لینڈ کرنے نی ایئرپورٹ آلی، او اساں لوکاں نال ہوئی کے دتی ہونی ہے، تے پھر ساڑے لوک نال ہوئی کے ہی جہاز جڑے نے او لینڈ کروانے۔ کروا لیو، کوشتاں کرو کہ جڑا خواب اساں کے دسیا گیا سی نا صحیح ایئرپورٹ، اس ایئرپورٹ نے متعلق گل بات کرو، جس نے پر واقعی اوریجنل انٹرنیشنل سطح پر فلائٹاں آئی کے لون۔ اے جڑیاں نکیاں نکیاں فلائٹاں گلی محلے چ لینیاں نہ پئیاں، کرما لیو، اے نہیں لینیاں چاہیدیاں۔ کیا خیال ہے؟ نشاندہیاں تے بے شمار دوست احباب کرنے نے اور بے شمار دوستاں احباباں کی پتہ وی ہے وے بھئی کیڑی کیڑی جگہ فلائٹاں لینیاں ہن۔ کوشش تے کریا کرو کہ اساں اس معاشرے کی پاک اور صاف کراں۔ کس طرح پاک اور صاف کراں؟ ظاہر ہے کہ اساں جڑی رہساں آپس وچ، ایک دوئے نے مدد کرساں، ایک دوئے نے مددگار بنساں، تے یقین کرو کہ معاشرے چ بے شمار قباحتاں جڑیاں او بالکل جناب دور ہوئی جاسن۔ لیکن جے کدے میں او کدے کدے تکنا ہونا، محسوس کرنا ہونا، بھئی تساں تکیا ہوسی کہ بجلی بند ہوئی جائے نا، تے کوئی بندہ بچنے نہیں، نال گوانڈیاں ٹیلی فون کال کری چھوڑی ہوسی نا، آپے انہاں کی پتہ نا، او آپے بجلی ٹھیک کرائی کنسن۔ اچھا، اے نہیں تکن لگے، او ٹھیک ہے بھئی آیا کہ پورا شہر بند ہے، ماڑے کلے نہیں بند ہے، لیکن بس ہے متھا گوانڈیاں نے۔ اسے طریقے نال ذمہ داریاں اپنیاں اپنیاں اگر اساں سارے لوگ دیاں، یقین کرو کہ بڑے معاملات چنگے اور سوہنے اور گوڑے ہوئی سکنے نے، لیکن اگر تساں نا تعاون رہیا تے جے تعاون نہ کیتے تے پھر بڑے مسائل نے۔ لو جی، کسے گلا نا غصہ نہ کرے۔ اللہ پاک تساں کی ہمیشہ خوش و خرم رکھے۔ لالے فاروق کی پروگرام مٹھیاں گلاں چوں دیو اجازتاں۔ اللہ سوہنے نے حوالے۔